السلام علیکم میرے سرائیکی بھرا، وسدے ہسدے رہو۔ اڄ میں تہاکوں گھن آیا، ݙیکھدے پئے ہو پیلس دے وچ۔ پیلس اتھوں دا کنگ ہا، اپݨی رن واسطے بݨوایا ہس، ٹھیک ہے، جیویں رن مرید تے نہیں ہوندے، خیر او اپݨے نظام دا، اپݨے زمانے دا اپݨا نظام ہا ہوندا۔ تے ہوں جیڑھا نا اے بݨایا پیلس رن واسطے، جیویں ݙاݙی ٻڈھڑی ہے، او وی میرے خیال ایویں ہا۔ تے جیڑھے پیلس تیار تھیا، ہوندے کنے پہلے ہوندی جیڑھی رن ہئی، او فوت تھی ڳئی شودی، ٹھیک ہے۔ تے او اتھاں وی کینا رہ سڳی، جئیں کنگ بݨوایا ہا، او وی کینا رہ سڳیا۔ سمجھ آئی؟ تے ہیکوں کریندے ایکسپلور، ہیندے جیڑھے سامان ہن، چیزاں تہاکوں ݙکھلیندا۔ سب توں پہلے جیڑھے انٹر تھیندے پیو، اتھاں کنے اے ہیندا سین اتھوں کنے جو شروع تھیندے، اے تقریباً آلموسٹ ادھا گھنٹہ لڳ ویسی، کیونکہ ایکسپلور کرن۔ اچھا، ہوندے بعد انٹر تھیوݨ کنے پہلے ݙیکھو، سلائیڈنگ نہیں کرݨی، گھاہ دے اتے نہیں ٹرݨا، سائیکل اے جیڑھی نا سگریٹ، پھل نہیں پٹݨے، باقی جیڑھے نا شوز نہیں کرݨے۔ اڳوں جیڑھے سین ہن ایندے وچ ݙیکھ، باقی ݙول تے کیا کیا چکر چلدا پئے۔ تے اے ہے نا جیڑھے عوام جتنے ݙیکھدے پئے، اے ہے ودے وزیٹر اتھاں کر۔ اے جیڑھا روم ݙیہدے پئے، اے بڑے سیکورٹی دے، اے جیڑھی پارک ہے نا، ہیندے ٹردے ٹردے نا سامݨے کنگ دا کیسل ݙیہدے پئے، اتھوں دا بادشاہ جئیں ہی کنٹری کوں یعنی او کروایا، بݨایا، آزاد کیتا، یا جیویں نظام ہوندے جنگ کیتی، جیویں ہوندے نا فریڈم ݙیوایا ہی کنٹری کوں۔ اچھا، ہݨ ڄلدوں اڳوں تے اڳوں، کیونکہ ڄلسوں تے تہاکوں نال دے نال میں ݙکھیندا ہیندی جیڑھی بݨا تے ݙیکھو کتنا سو، تقریباً کوئی 1200 آدھن سال پرانا ہے۔ اے ہوں زمانے دے سٹیچو ہن، جیویں دیواریں تے پاکستان دے وچ یا انڈیا منڈیا دے وچ نا، جیڑھے پرانے نظام ہوندے نا، ہتھ دا کم تھیا ہوندے، اینکوں سݙیندن، ٹھیک ہے، ایندے اتے اوہو کم تھیا ہوا، لیکن ہے سیمنٹ دے نال۔ اتھوں دا سیمنٹ یار پرانے زمانے دا اتنا ہوا کہ ݙیکھو، اوویں سامان اوویں کھڑے، بھریا مریا کائنی، جیویں سیوی لڳ ویندے نا پاکستان دے وچ، چکر ہی کائنی۔ ایندا انٹرنس بند ہیندے تھیندی پئی، یعنی مینٹیننس تھیندا پیا ہالی۔ اچھا، سامݨے نا ہوندے جتھوں انٹر تھیندو، سامݨے اندر نا بالکل اے ماسی کھڑی ہے، ݙیکھدے پئے ہو، اے ماسی ہے تے چاچا ہے، پتہ نہیں۔ اچھا، ہے تے ماسی، لیکن تلوں ٻیا نظام پیا لڳدے۔ خیر، ایندا کوئی چکر کائنی۔ اے ہݨ ݙسݨ ہے تے ماسی لڳدی ہے، ݙاݙا لڳدے، کوئی چکر کائنی ایندا۔ میں تہاکوں اڳوں تے ݙکھیندا، باقی جیڑھا سین ہے، ماسی تصویر بݨویندی کھڑی ہے، بݨوا کنے۔ تے اے ݙیکھو، اے چاچا پئے ڳئے اندروں، ہیندے اندروں ہی ڄلدا میں ݙکھیندا سارے سین۔ ایندا تلے جیڑھے ودن پرزے، سامݨے دیوار، اے والا قلعہ ہے نا، جیڑھا میں سامݨے ݙیکھدے پئے، ہیندے وچ وی تہاکوں ݙکھلیندا، سامݨے بالکل ݙیکھدے پئے، اے ہے اتھوں the capital, ٹھیک ہے۔ اے ہک ٻیا چرچ جیڑھا تہاکوں ݙسدا پئے سامݨے، ایندے نال میوزیم ہے، کیپٹل ہے، جیندے وچ نا تہاکوں زیادہ تر میرے ویڈیو ملدے رہندے۔ اچھا، ہیندے سامݨے دے نظارے ہن، ہݨ تہاکوں کلیئر ݙسدا پیا ہوسی نا، جیڑھا میں تہاکوں ݙسیم اتھوں دا بادشاہ دا کیسل ہا، ہینکوں سݙیندن کنگ کیسل، ہیندے چرچ وی ہے، سارا نظام ہے پیا۔ ہیندے وچ میوزیم وی ہن، ہیندے پرانے زمانے جیویں جیلاں وچ پھاسیاں ݙیندے ہن یا سزا ݙیندے ہن، سارا سین ہیندے وچ ہے پیا۔ او وی تہاکوں آوݨ والے ݙیہاڑے میں فل ݙکھیساں۔ تے ہݨ ڄلدوں اڳوں تے اڳوں ہیندے اندر ڄلدوں، ہیندے اندر ڄل تے ݙکھلیندا تہاکوں۔ باقی اے عوام ہے جیڑھی ہݨ اݙے ہیندے ویندی ہے، ایہو رستہ سدھا ویسو کنگ کیسل ویندے۔ ہیندے ہݨ اندروں پاہندوں جیڑھا دروازہ بݨیا ہوئے ݙیکھو، گرل وانگوں لڳیا کھڑے، تہاکوں اے ݙکھاوݨ ݙسدا پیا ہوسی۔ اچھا، خالی ایندے اندر پئے تے نا، ہݨ ڄلدے پئے اڳوں تے، اللہ تعالیٰ بھلا کرے۔ باقی اتے ایندی چھت شت ݙیکھ سڳدو، جیڑھے سین ہے نا، کیویں لڳدی پئی ہے۔ ڳالھیں مالھیں تے تھیندیاں رہ ویسن، پہلے تے سب توں ون تے نا تے بھرا کوں فالو، سبسکرائب تے نال نال میں ویڈیو شیئر کیتی کرو، تاکہ تہاݙی سپورٹ دے نال تہاکوں میں ایہو جیہا ویڈیو آوݨ والے ݙیہاڑے میں ملدیاں رہ ویسن۔ اڳوں ڄلدوں ݙیکھدو، اے جے پیالہ رکھیا، اے گروپ پہ نظام ہے۔ ایندا اے ہے نا، لیفٹ سائیڈ والا ݙوجھا پاسہ ہے، ݙیکھدے پیو۔ ایندے سامݨے ولا پارک ہے، یعنی جاہ چنڳی بھلی ملی پئے بادشاہ جیڑھا اتھوں دا، یعنی عاشق ہینکوں سݙ سڳدو، سچا عاشق محبتیں والا۔ اے ماسی تے چاچا جیڑھا پھل کٹھے کریندے ہن، پتہ نہیں کیا کریندے ہن، اللہ خیر کرے۔ چاچا نہ ہوندا ٹک ٹاک بݨیندا کھڑے ماسی دا، اللہ اوندی زندگی رکھے۔ ایرے کوئی بندے ویندے پن تھکے ہڈے تے، ہݨ تہاکوں ݙکھیندا اتھوں۔ ایندے پلر یار چیک کرو نا، ݙیکھدے پیو۔ تقریباً اے پلر کھڑے ڳلے ہن، اللہ خیر کرے۔ اے سامݨے نا ہیندا رستہ ہے ٻیا، ہیندے وچ وی ڄلدوں ہیندے اندر، تہاکوں ݙکھیندا سامݨے کیا سین ہے، ٹھیک ہے۔ اے جیڑھا چاچا ہے ودن جاپان وچوں یا کوریا وچوں، ماسی ݙاݙی اوندی تصویر بݨیندی کھڑی۔ ڄلدوں اڳوں تے اڳوں جیڑھے سین ہن، باقی او ݙیکھدوں۔ اے سامݨے ݙیکھو۔ اچھا یار، اے چیک کرو، او جیڑھے ݙاکے سݙیندو کیا ہوندن نا، پوڑے موڑے کوں لیندن پاکستان دے وچ۔ تے ہوں حساب دا، اے ہوں زمانے دی نہیں، سٹائل اے آندے پرانے زمانے کنے پین۔ خالی ہݨ نویں سٹائل ہن کوئی نہیں تھی پین کہ بس انہیں تو ٻیا کوئی علم ہا کرنا نویں زمانے والے تو۔ تے ڄلدوں ہݨ سامݨے اتھوں کنے مریندوں کراس۔ اچھا، اتھاں نا سامݨے فوارہ وی ہے پیا سو، ݙیہدے پئے ہوسو۔ ہیندے کنے بعد اساں ڄلدوں تلے۔ اے ݙیکھو۔ لیکن ہے بند کیونکہ حالی ٹھڈوں دا موسم ہے۔ اے ݙیکھو میں جرسی نال چیزاں، کیونکہ موسم تھوڑا جیہا بݨیا کھڑا تے میں آکھیا کوئی بارش نہ تھی پوے۔ ڈیکوریشن تہاکوں نا ایویں مل ویسی جیویں ݙیکھدے پئے ہو نا، اتھاں کر پارک دا نظام ہے، ساری ترتیب ہے۔ ہݨ ڄلدوں اتھوں سامݨے تے مرسیں پین، تساں ریسٹ کر سڳدو۔ اے ایندا رستہ ہے تلے ونڄݨ دا۔ سب توں پہلے ڄلدوں اتھاں اے کیا ہے؟ اچھا، اتھاں نا ہیندی ہسٹری لکھی کھڑی ہے۔ لینگویج ہنیں دی اللہ ڄاݨے کیا چکر ہے، ہݨ سمجھ کنے ٻاہر ہے کم۔ ہیندے اندروں ڄلدوں، پہلے اتھوں کر چیک کرویندا تہاکوں۔ اے تے تساں ݙیکھ گھدے۔ ماسی تصویر بݨائی نے۔ اچھا، ہیندے اندروں ڄلدوں، ٹھیک ہے۔ ہیندے مطلب نال دے نال اے دیواراں ݙکھاواں ڄلدا، اے ݙیکھو۔ اے دیواراں اتھوں کنے آندیاں پین، سامݨے وی ایندا ہک رستہ ہے۔ سوری۔ اچھا، ہݨ تلے لہہ تے نا، تہاکوں میں ݙکھینداں۔ تصویراں مصویراں نا، ویڈیو ہی تاں بݨیندے ودن بندے، تے چنڳا نہیں لڳدا کہیں کوں ڈسٹرب کرݨ دا، پتہ تے۔ تے اللہ تعالیٰ بھلا کرے، باقی اے ݙیکھو۔ کیونکہ میرے ہک ہتھ جرسی ہیں واسطے نا تھوڑا ڈسٹربنگ تھی ودی ہے، میں بیگ چائی کے نہیں ودا۔ ہݨ نا ہک ہیندا اے دروازہ، اے پہلے میں جتھاں اتے کھڑا ݙیکھدے پئے ہوسو نا، اتھوں ہی کنے سامݨے ایندا ڈور ہے ہک، اتھوں کنے ایگزٹ کر سڳدو۔ ولا تلو سیڑھیاں نا جیڑھے بند تھیاں، ٻیا ڈور ہے، ولا ہیندا تہہ خانہ وی ہے۔ او ایگزٹ نہیں سے کریندے، بہرحال میں تہاکوں اتھوں ݙکھیندا پیا، خالی اے جیڑھا ہیندا رستہ بند تھیا پیا، یعنی اتھوں کنے تساں انٹر تھی سڳدے ہو پہلے۔ ݙیکھدے پئے ہو سامݨے وی گرل لڳی پئی نا، بالکل لاک تھیا پیا، ٻلی ایندے اندر نہ ونڄے، پتہ نہیں کیا چکر ہے۔ ایندا بورڈ وی لڳیا کھڑے سامݨے، اے والا ٹائمنگ وی لکھی کھڑی۔ ہݨ ٹردے اڳوں، ہݨ نا ہیندے اندروں تہاکوں سین ݙکھیندا۔ سامݨے ݙیکھو پہلے اے کیمرے وی لڳے کھڑے، ݙیکھدے پئے ہو۔ اچھا، ہیندے وچ نا پھل وغیرہ رہندے پئے یار، اتے پتہ نہیں کیا چکر ہے، لیکن حالانکہ ہے تے اوپن ونڄݨا چاہیدا بندے کوں، لیکن کیتی بند پئے۔ ہݨ اے سمجھ توں باہر ہے کم۔ ہݨ میرے پچھوں ݙیکھو تساں، سامݨے والا تہاکوں ݙسدا پیا ہوسی، او جیڑھا کنگ دا کاسٹل ہے۔ اے والے او سیڑھیاں جتھوں میں لہہ تے آیا، پہلے اتھوں ڳیو اتھوں، اوندے بعد اگر ایݙو ایگزٹ کریسو ولا سیدھا ویسو کیپٹل وچ۔ اچھا، سیڑھیاں نا ہیندے سامݨے ویندے پن پرو، اتھوں کنے ڄلدوں، اتھوں ڄلدوں تہاکوں ݙکھیندا۔ ݙاݙی کوں آہدا کھڑے پہلے اڳوں ڄلدوں، لیکن ݙاݙی آہدی نا ڈھے پوسیں توں اترا، لیکن ݙاݙا ڳالھ نہیں پیا منیندا ݙاݙی دی۔ ݙیکھو تہاکوں ݙسدا پیا ہوسی نا، پراݨے زمانے دے جیویں روشن دان، جیلاں، اے او پرنالا لیندے نا سرائیکی دے وچ، جیویں چھت نویں نویں کمرہ بݨیندا نا بندہ، تے اتھاں اگر لیندے نا ہویندے واسطے، بارش واسطے، مینہ بارش نہ ہو، پاݨی دے وچوں نکل ونڄے اپݨا پرنالے دے وچوں۔ ݙیکھو، اے وی سیڑھیاں ہیندا ٻیا ایگزٹ ہے، انٹرنس۔ اتھاں نا میرے خیال اے جیڑھے بݨے پن سارے انہیں دے نوکریں دے وغیرہ دے گھر ہن اے، یا کوئی رہندے ہن انہیں دے نیبر بادشاہ دے، ہیں واسطے اتھے جنگلے منگلے بݨے پن۔ اے میرے خیال جیڑھا راستہ ہے نا، میرے خیال ویندا پیا تلے، تلے اتھوں کنے کراس کریندوں، ݙیکھدوں کیا چکر ہے۔ اے سیدھا اڑیندوں ویندے۔ اے ݙیکھو، اے ہے سامݨے، ہݨ اے سیڑھیاں لہندوں، سیڑھیاں توں لہہ توں ݙیکھدوں بھئی ہیندا چکر ہے کیا۔ تہاکوں ݙسیا ہم نا، ہیندے زیادہ تر رستے کیپٹل ویندن۔ تے ہیندا ولا اگر اتھوں کنے اوسو نا، اے ݙیکھو، ہݨ مزید تلے لہندوں اتھوں کنے، اتھوں کنے ݙیکھ گھدے وے۔ سامݨے لہہ تے ݙکھیندا تہاکوں سامݨے سین کن، لیکن اتھاں زیادہ تر آرمی، پولیس ودی ہوندی سیکورٹی واسطے نا۔ ماسی ایندے وچوں نکلدی کیݙے ڳئی؟ اے ہیندا دروازہ ہے ٻیا، اے ݙیکھو۔ لیکن اتھاں تھیا بند پئے، ݙیکھدے پئے نا، بھلے ہیندے اندروں نہ گھنو۔ آخر او پڄ ڳیا ہاں، ایں منزل تے جتھاں بھرا تہاݙا پڄݨا ہووے، پڄ ویندے، ٹینشن نہ کیتی کرو۔ سامݨے کاٹھے ماٹھے پئے نے، کجھ پودے رادھے کھڑے نے، پتہ نہیں کیندے پھل ہن۔ ہیندے نکلدوں ٻاہروں۔ سیڑھیاں ݙیکھو ہاں، اے جیڑھا رستہ ہے نا، اے والی، اے لڳی کھڑی ہے، لکڑ والا ہے سین ہے۔ اچھا، اے ہݨ ویندا پیا میرے خیال ٻاہر دو۔ تے اے ہیندے جنگلے وغیرہ وی ہن سامݨے، ݙیکھدے ہو، اے پتہ نہیں ٻیر تھئے کھڑے ہن، کیا تھئے کھڑے ہن اے والے۔ ݙسدے پن کائنا تہاکوں؟ ہݨ سامݨے کنے نا، اتھوں نہیں سے ڄلدے، جنگل میں والے پچھوں دے شہر دے میں ونڄ لڳے یا تاں اڳوں تے ݙکھالاں۔ اے ہیندے نا روشن دان وغیرہ جیویں ہوندا نا گیلری، ہوں حساب تے بݨے، اندروں نہیں سے پاندے کیونکہ نو انٹری لڳی کھڑی ہے، فائدہ کیا نہیں۔ باقی جیڑھے سین ہن تھوڑے جیہے میں تہاکوں او وی ݙکھ لیندا۔ اچھا، رستہ چیک کرو یار، اے ݙیکھو، رستہ ایویں لڳدے تہاکوں، یقین منو کہ بندہ یعنی جنت دے تے اپݨے نظارے ہوسن۔ سبحان اللہ، جنگل دی جیڑھی زندگی ہے نا اپݨی، جنگل کائنی بلکہ اے کیپٹل ہے۔ تے کیپٹل دے نا اے جیڑھے سین ہن جتھاں بادشاہ رہندے ہن، اتھوں دے یعنی نظام آ ترتیب ہئی، ہیں واسطے اتنا سوہݨا پیا لڳدے۔ جیویں ماسی ویندی پئی پروں، ایندے پروں بندے ویندے پئے نا۔ میرے پچھوں وی تساں ݙیکھدے پئے ہو، جیڑھا سین ݙیکھدے پئے ہو سارا۔ تے میں او تک ڄلدا ہوں تے بعد نا ریٹرن تھیسوں پچھوں تے۔ ݙیکھدے پئے ہو، اے جیڑھا رستہ ہے سامݨے، روڈ آ ڳیا سامݨے۔ ہیندے نا زیادہ تر اس ٹرام دے اتے میرے ویڈیو ݙٹھا ہوسی، اے رستہ ایݙے ویندے۔ اتھوں کنے ساری آرمی ودی، ہݨ ڄلدوں اڳوں تے۔ ایندے بعد نا جیویں اے ݙیکھدے پئے بلکہ اندی پئی ہے نا، ہیں واسطے تہاکوں ݙکھلیندا اڳوں تے۔ سامݨے ہک اے ہے، ایݙے تے نہر وغیرہ وانگر ویندی پئی نا۔ ہاں، اے ہیں واسطے نا، اے میرے پچھوں ݙیکھدے پئے، اے ہݨ آرمی ویندی پئی اتھوں دی، تہاکوں جی میں ݙسم اتھوں دے سین، ترتیب، نظام وغیرہ سارا کجھ۔ یعنی اڳ دے وغیرہ کشا، یعنی کہ ہنیں دی خالی سیکورٹی۔ اے سامݨے ویندی پئی ٹرام اے والی ریل گاݙی، ݙیکھدے پئے ہو ہاں۔ بہرحال بھرا کوں نا فالو ضرور کرے تاکہ تہاکوں ایہو جیہے ویڈیو ملدے رہون، ترتیب ملدی رہوے۔ تے انشاءاللہ اللہ خیر کرے۔ باقی ہݨ ڄلدوں اڳوں۔ اچھا، اے وی رستہ بݨیا پیا، اے کیندوں یار؟ اچھا، اے رستہ نا اتھیں ختم تھیندا پیا۔ میرے کوں لڳدے میرے کول آوݨا پوسی۔ پچھوں تے ماسی ٹپدی ودی ہولے ہولے شودی۔ اتھیں ہی کرے، میرے کوں ایویں لڳدے ویڈیو ختم کرݨ دی یا تے ڄلدوں اڳوں تے اتے واپسی۔ کیا خیال ہے تہاݙا؟ ݙسیسو آپ۔ ادا اڄ دی جیڑھی ویڈیو ہے اتھیں کریندے پئے ختم۔ میرے پچھوں سین ݙیکھدے پئے ہو، ساری ترتیب چیک کیتے پئے۔ اتنا چھوٹا جیہا سین آ ویڈیو، لیکن تھی لمبی ڳئی کیونکہ جنگل دے وچ منگل آ۔ تے انشاءاللہ ملدوں اڳلی ویڈیو دے وچ۔ فالو جیویں تہاکوں آہدا لازمی کر ݙیوے۔ تے thank you so much for watching my video. Share, like, follow, subscribe and comment. See you. Allah Hafiz. Next video. Everybody take care.